بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. درس اليوم أو فيديو اليوم بالأحرى هو فيديو خاص بسلسلة تصحيح امتحانات الموحدة لشهادة الدروس الابتدائية اللي هي دورة يونيو 2018 المديرية الإقليمية الدرويش. نحاول أن نقرأ فحوى هذا الامتحان وننجز تمارينه للاستفادة منه من أجل الاستعداد للامتحانات المقبلة الشهر المقبل بحول الله تعالى وقوته. نبدأ بنص الامتحان. Texte. On estime que chaque cigarette raccourcit la vie d'un fumeur de 14 minutes. نقراو في النوبة الأولى ونعاودو نشرحو من بعد. Les personnes qui fument beaucoup meurent en général de maladies causées par le tabac. Celles qui ne fument pas courent aussi des risques en se trouvant dans une atmosphère enfumée. Il est toujours temps de s'arrêter de fumer, à moins que la maladie ne soit déjà installée. Les risques diminuent peu à peu et, au bout de 10 ans d'abstinence, ils disparaissent presque complètement. Deux des produits chimiques les plus nocifs de la fumée du tabac sont le goudron et la nicotine. Suzanne Meredith, Devenir adulte, édition Esborn DR. Abstinence, c'est arrêt et la rupture. Je répète, bien, on lit deuxième lecture, on relit le texte. On estime que chaque cigarette raccourcit la vie d'un fumeur de 14 minutes. تقريبا تنقدروا شاك سيجاريت تتختصر لنا حياة شخص اللي هو المدخن ب 14 دقيقة. تتعاود تنزل ليه إذا كان عنده 60 سنة تبقى السيجاريت الأولى يعني السيجارة الأولى يعني تتنقص ليه 14 دقيقة من حياته. صور شحال من سيجارة في النهار يدخن هذا المدخن، كل وحدة تقريبا ب 14 دقيقة. Les personnes qui fument beaucoup meurent en général de maladies causées par le tabac. يعني الناس اللي تيموتوا بزاف غالبا ما تيموتوا باش بالأمراض اللي تتكون السبب ديالها هي لو تابا. Celles qui ne fument pas courent aussi des risques en se trouvant dans une atmosphère enfumée. حتى الناس اللي ما تيكميوش لا يدخنون تا هما تيتعرضوا لواحد مخاطر ولا المضار ريسك باش الا كانوا موجودين في واحد الجو اللي متعلق بالطبع اللي هو متعلق يعني بالدخان. مجرد يكونوا حدا الدخان تا هما تيتعرضوا بحال هذوك اللي تيكميو ربما كاع اكثر. Il est toujours temps de s'arrêter de fumer يعني دائما يعني الوقت باش نوقفوا التدخين. à moins que la maladie ne soit déjà installée. على الأقل يعني ما لم يكن المرض à moins que la maladie ne soit déjà ما لم يكن المرض أنه تبت بعد عنه قد ثبت بالفعل يعني خاصك توقف. les risques diminuent peu à peu تيبقى تينقصوا بشوي les risques يعني المخاطر ولا المضار. au bout de 10 ans d'abstinence. l'abstinence كما قلنا هنا هو لاغي يعني على الأقل خلال 10 سنوات نتاع التوقف تيبدا المخاطر تتنقص. elles disparaissent presque complètement تختفي تقريبا نهائيا. هاد المضار تتجي من التدخين. deux des produits chimiques les plus nocifs يعني اللي هي مضرة ولا مؤذية de la fumée du tabac sont le goudron et la nicotine. بحيث نقولوا القطران والنيكوتين هادو اشنو يكونوا؟ هادو جوج العناصر كيميائية تيكونوا هما مسببات نتاع الأمراض. لي برودوي شيمي ولا فيمي دي تابا اللي تتجي عن عملية التدخين. Deuxième compréhension de l'écrit. Donne un titre à ce texte. أنا راح حاولت نجاوب فرقة مستقلة. Donne هذا سي الموديل 3 سيتادير نموذج 3. حنا ديجا درنا جوج نماذج سابقة وهذا هو الثالث في الفرنسية وربما كاين 3 نماذج في الرياضيات وحنا غادي نزيدو الآخرين. Compréhension de l'écrit. Titre.
هاد العنوان تيقدر. المهم حنا عطينا بعدين عطيت 3 نماذج هنا وانتم ممكن تزيدوا شي حاجه اخرى. لي دونجي دو لا سيجاريت يعني مخاطر اش السيجاره. لي ريسك دو لا سيجاريت نفس ديكور نفس تقريبا العنوان فومي سي تيو. وانتم ممكن ديروا شي عنوان من عندكم. Ce texte est-il descriptif, narratif ou informatif? C'est un texte informatif. تيخبرنا ما تيصف لينا ما تيخبرنا وتيعطينا معلومات. مثلا السيجاريت راكورسي لا في دان فيمور دو 14 مين تتنقص لينا من العمر تاع المدخن 14 دقيقة. يعني تيعطينا أخبار ماشي تيوصف لينا واش هادي زينة واش هادي كبيرة واش كذا ولا لا. 3. Quel est l'auteur de ce texte? هي مكتوبة هنا اللي قلت لكم قبيلة. Suzanne Meredith. 4. De combien de temps chaque cigarette raccourcit la vie du fumeur? قلنا قبيلة une cigarette de raccourcit la vie d'un fumeur de 14 minutes. هي مكتوبة في الأول. 5. En combien d'années les risques du tabac disparaissent-ils complètement? راه كتبين ils disparaissent presque complètement شحال au bout de 10 ans. هي les risques du tabac disparaissent complètement au bout de 10 ans d'arrêt. 6. Chacun chasse l'intrus, raccourcir, diminuer, réduire, prolonger, abréger. لاحظوا هذا التمديد والما باقي كلهم فيهم المعنى نتاع التقليص. هيا prolonger تمديد والاخرين فيهم التقليص. tabac تديميني لا في دان فيمور دو 14 minutes. 7. نشوفوا dans de produits dangereux cités dans le texte. آخر جملة راه فيها هاد لي برودوي. يعني شنو هما هاد العناصر أولا هاد المنتوج اللي تيكون في الطابا اللي هو قبيلة تنقولو طابا هو التبر. شكون هما هاد جوج العناصر اللي في الطابا اللي هو لا نيكوتين اي لو غودرون. نيكوتين تقريبا القطران. نمشيو لاكتيفيتي ريفليكسيف سور لا لونغ. Activité réflexive sur la langue. Lexique donne le contraire des mots suivants. Peu, beaucoup, visible, invisible, disparaître, apparaître. Beaucoup, invisible, apparaître. سؤال تاني. classe les mots suivants par ordre alphabétique. عرفنا كيفاش نكلاسيو يعني بالترتيب وفق الحروف الابجديه. نبداو بالحرف الاول ا بي سي تنمشيو للكلمات. كنشوف بحال هادو ام الحرف الاول اللي فيهم ام اف شكون اللي سابق؟ هادو كلهم بادين باف. هاد الجوج اخرين بام. شكون اللي سابق؟ واش اف ولا ام؟ في الاول كاينه اف. تنقبض هادو نتاو اف ونرتبهم. نمشيو للحرف الثاني يو بحال. الحرف الثالث ام بحال. الحرف الرابع بحال. الحرف الخامس يو ار. يعني شكون اللي سابق؟ ار عاد يو. هاد ار ما عندي حيت هذا هو الخامس. 1 2 3 4 5 1 2 3 4 5. ديما تنقارنوا الحروف بهذا الترتيب شكون الاول الثاني الثالث. يعني لقينا ار هي سابقه وبالتالي الكلمه الاولى هي فيمي. عاد فيمر دوكا كنا تنقارنوا اللي سابق الحرف الاول فيهم اف. عاد نمشيو نرتبوا هاد الاخرين. هادو ساهلين. لاحظوا ام شكون اللي سابق هنا؟ الحرف الثاني ا او. شكون اللي سابق؟ هي ا. يعني قلنا فيمي فيمور مالادي. شكون اللي تابع مالادي؟ عطيني ا او سابقه ماشي او. يعني مالادي عاد مور. ها هو الترتيب. انا عطيتكم الطريقه. ها هي فيمي فيمور مالادي مور مور. نمشيو لا غرامير. refait la phrase suivante à la forme interrogative. Le tabac raccourcit la vie d'un fumeur. التبغتي يقلص من حياة المدخن. السؤال بنا هذه جملة عادية إخبارية بنردوها جملة استفهامية. Est-ce que le tabac raccourcit la vie d'un fumeur? واش tabac raccourcit la vie d'un fumeur؟ هنا بحيث يقول لك oui le tabac raccourcit la vie d'un fumeur. نمشيو ل 4. Celui le complément circonstanciel de lieu. يعني المكان اللي عقلتو اللي درنا في الدرس. Dans la phrase suivante, les malades vont à l'hôpital du quartier. 4. À l'hôpital بوحدة. هي جبنا السطر هذا هو لو كومبليمون سيكونسيال دو دو. بحال قلنا ظرفو
مكان المكان le lieu هو المكان donc à l'hôpital les malades vont à l'hôpital du quartier المرضى يذهبون إلى مستشفى أو مصحة الحي relève du texte un pronom démonstratif et un complément d'objet direct relève du texte un pronom démonstratif et un complément d'objet direct COD هادشي كنا قريناه في الدرس هو كاين سيل complément démonstratif اللي هو إشارة فهمنا أداة الإشارة وكاين complément d'objet direct هو اللي هو la vie complément d'objet direct إلا رجعتو للنص راه غادي تلقاوها اللي هي في الجملة الأولى on estime que chaque cigare raccourcit la vie ما كايناش دو لا في ولا شي حاجة هذا ان اكزومبل كومبليمون دوبجي ديريكت ما تتكونش فيه داك حروف الجر اللي هو دو ا اتسيتيرا ديريكت كاين لو فيرب وكاين لو تلقى لو فيرب تلقى لو سوجي وتلقى لو برونون بيرسونيل دونك ديريكتومون ما كاينش لي بريبوزيسيون نمشيو لستة complète par un adjectif possessif ou démonstratif qui convient tu vois homme cet homme هنا بين دو سيت هذا الشخص مطف par la fumée de H ça لأن قال لك اش كتبين هنا possessif ou démonstratif démonstratif cet homme ou possessif sa cigarette هيا cet homme بتكتب هنا homme sa cigarette 7 relie ces deux phrases en exprimant la cause. Elle est morte dès son jeune âge, elle fumait beaucoup. 7. Elle est morte dès son âge car il y a la cause car le bien parce que la cause qui est parce que car elle fumait beaucoup. Terminant. 8. Exprime la comparaison dans la phrase suivante. Exprime la comparaison المقارنة. Le train est rapide يعني est plus rapide qu'une voiture. المقارنة تنقولوا هذا أكثر من أكبر من أسرع من إلى غير ذلك. تعرفوا شنو المقارنة؟ Le train est plus rapide qu'une voiture. Le train est plus rapide qu'une voiture. C'est conjugaison. Mets les verbes entre parenthèses au temps demandé. Éviter de fumer, l'impératif présent, pardon, deuxième personne du pluriel, يعني vous, éviter à la fin Z. C'est le premier groupe. Éviter de fumer. 10. Elle partir à la chasse tous les dimanches. Partir là et sans partir. لأن les verbes de mouvement تتصرفوا معاياش مع le verbe être. Donc ils sont partis. هيا هكذا تكتب ils sont partis ماشي ils ont parti هذا ce sont des verbes de mouvement donc ils sont partis à la chasse tous les dimanches دائما تذهبوا لاش للصيد vous pouvoir protéger votre environnement futur vous pourrez protéger votre environnement هيا vous pourrez 2 R P-O-U-R-R-E-Z Nash la fumée polluée l'air imparfait pollué هنا le premier groupe ER تنبدلها باش AIT حيت la fumée هي la fumée polluée 2 L هنا l'air هي AIT à l'imparfait 13 cessarité de fumer elle en bonne santé هي توقفوا على التدخين اش غادي يكون elle serait لأن هنا كاين الكونديسيونيل cessarité de fumer يكون تبعهم شكون elle serait en bonne santé cessarité de fumer elle serait en bonne santé غادي يكونوا بصحة جيدة orthographe et écrit cette phrase en mettant l'accent qui convient هاد الجملة بدون accent يعني دوك accent aigu accent grave etc بغينا نزيدوها لي accents ها هي la fumée gêne beaucoup les gens هاد الجوج هما اللي بغيت تزاد كاين
15e phrase, mets au pluriel les noms composés suivants: un sous-sol, des sous-sols. بغيت تزاد غير اس هنا. هنا راه ديجا كاين sous-sol. حيت كاينه دي الجمع. ان بورت باجاج هنا فاش يكونوا دو نون تنزيدو اس في الثاني. دي هي دي بورت باجاج. دي بورت باجاج. ها طريقة الكتابة ديالها. دي سو-سول كي قلنا اس هنا دي بورت باجاج. تندير واحد تخي دونيون هنا او على فان باجاج اس على فان. لاحظوا هنا écrit le mot souligné ou pluriel، يعني كلمات اللي هي مسطرين عليها فاش في البلوريال هي اصلا حاليا في السنجولي. interdit de fumer dans ce local. interdit de fumer dans ces locaux. ce الجمع ديال سي au local locaux. ها هي dans ces locaux. expression écrite. mets en ordre les phrases suivantes pour former un petit paragraphe. هادو عندنا ما مرتبينش قالك رتبوهم مي اون اوردر. اول حاجه انا لو فيمور فا او بيرو دو تابا. من بعدها هو مشى مكتب التيبغ الى اشيت ان باكي دو سكاريت. مشى شرا واحد الباكيه نتاع التيبغ. il fume et peu après il commence à tousser. non 1 2 3. il allume une cigarette avec son briquet. كيفاش شراها هو يشعل واحد شعل البريكه ديالتو. لا شعل واحد مقطع من التبغ بالبريكه ديالتو. من بعد il fume un peu après il commence à tousser. من بعد تيكمي هو بدا تيعطس. دونك هذا هو الترتيب: 1 2 3 4. نمشيو ل 18. écris une lettre à ton ami dans laquelle tu lui conseilles de cesser de fumer. هادي ديجا كتبناها وكنا ناقشنا هذا الموضوع في الفيديو السابق، ممكن ترجعوا ليه، والا ممكن انا خليت لكم بالعاني باش تعتمدوا على راسكم شويه تعرفوا كيفاش تكتب اون لتر اتونامي. من بعد ما ندوز بعد النماذج غادي نكتب لكم بحال هاد لي لتر كومسا كلهم نديرهم غير لي برودكسيون اكريت. ندير شي فيديو فيه 3 نماذج ولا 4 نماذج نتاع لي برودكسيون اكريت بحال هكا. اون لتر اتونامي دون لاكيل tu lui conseilles de cesser de fumer. يعني تكتب واحد اللتر اللي هي برا او الرساله لصديق اللي تتنصح فيها، تتقول لي تتقدم لي نصائح باش يوقف التدخين. تقول لها الدين مرجو انك توقف التدخين انطلاقا من الدرس اللي درنا. قرينا واحد الدرس بان كل مقطع واحد من التيبغ راه تينقص 14 دقيقه في العمر، وبان الامراض راه شويه خطيره، وبان المصاريف راه خطيره كثيره، وبان الصحه تتدهور وممكن تخرج كاع العائله ديالك. المهم تقنعوا بهذا الشيء باش هو الا سمع هاد المخاطر تيتقنع. انا نتوما حاولوا تعلموا كيفاش تكتبوا هاد النوع من الرسائل اللي فيها اقناع الاخر باش يتفادى او لا باش يوقف هاد العمليه تاع التدخين تيدير. ما تنساوش تشتركوا في القناه، ما تنساوش كذلك تحطوا التعليقات ديالكم. ما كنتش تنطلب منكم هادشي بزاف، ولكن دروكا من الاحسن اذا كان ممكن ديروا جيم وتشاركوا في القناه، وتشاركوا القناه مع تلاميذ اخرين باش يستافدوا اكثر، وتعطينا ملاحظاتكم باش نعاودوا نحسنوا المحتوى كما تنقول لكم دائما. عيد مبارك سعيد. نتمنى انكم استفدتوا من هذا الفيديو مزيان، واللي ما فهم شي حاجه ولا بغى شي حاجه تدار يصيفط لنا في التعليقات وحنا رهنا الاشاره. شكرا للجميع والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.